Massa Bouchafa, Storzi Amres. Massa Bouchafa, ça fait des années. Il s'est doué de Kra. Massa Bouchafa تشنا داك يوث الحال. عليك تخص دارا. يمد بوم مassa Bouchafa طاسي فرحة. عجبك الحال مليح. إن شاء الله هنزهو كلي. يعجبك وأنت ساكت مع ربك؟ إيش كيف؟ أندو ثرزة في دوان. ثير زين كندا الكيبيك مونريال نبغى نزار اشوف تحلفوض فرحه طاس دي زوار مين غير كيمين عطاك مساحه ثانينا برود باسكو كيما غادي الصوض هذاك كيما غادي بوين كون دايف غادي حايه من الدقيق ولا كذا كود يوسان فرحنيه وسند خلا فرحين شطحين غنان يذيع زهان يذيع نشتاقي كويس فرحنا طاس الببليكا كاع عن كوبيك ان شاء الله تبغى وين كون تسوجد ثوالا وانت مغاربه الساكينيا تخميتي ثانينا برود سي بروفيسيونيل كل حاجه كم كانيس ثوايا من الخدمه كل شيء جارز تسدو ما كايس توالف يدس تي مغراوينيس مي ندير في غرين هذا السم الظرم شاده فما ثانينا برود ثوالا من لابروف ثوايا كل شيء زاد والو دوال ثوالا ما ساكس لا صار كومام تلها ما صبوا شافت شنا داك يوث الحال عليك تخص دارا الله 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 ولا نكذب شي ناس ندينا كينيا اش ندينا ريبوبليك كيبيك تسيي توجور دي السعاده في اكو تانينا برود أزول فلا كنت ثلاث أزول. أمك تسلم الحمد لله. الحمد لله كنت أمك تعجبك تسمع يجي Oui, تكتم زوجة دسم طارت معنا oui, c'est la première fois. أمشي دو فهمت l'ambiance أمشي دو فهمت زهود أجيرنا خص طحي كيبك ثماري وين خص Pas beaucoup de monde aussi, rose quand même. لو كنت فهمت تماري وين أكثر Bah oui, c'est sûr. On aurait aimé. اش استمتعتي باسكو ثاني نابرود نثني دي وين تما سابو شافتي كي تاكي ثم ما تعجبات انت مرايا كدا وين ويا اش استني ثاني نابرود Bah سنيني إن شاء الله هداوي ويا d'autres personnes. إن شاء الله هنزهو كلي. On aura une bonne ambiance aussi. C'est le plus important. امشي هيك جو الحال إلا قدروا بكثار مش تساوي ما سابو شافا بغا كان وقبلا وندينا تزواد دينا تنمرت عميروش تنمرتي ثاني نابرو دغدي وين ما سابو شافا ساكي غردا نسلام غدا وين شناي نظن غير كيبيك كنزار مولاش غدا سيتي سنا بلي بارتي سندار مونريال اكزام ما سابو شافا ثلاث كواس 1964 cette année elle va fêter ses 30 ans de carrière 30 سنه بوسميت تغني
الساعة 12 نتصفيفين دونك 12 ألبوم à son actif. بغا يوكنا نسميكتي 30 سنة كي عندنا كاكي تبغى تخدم elle va faire un album pour 2020 قد ما كنتو غاشني توسنا بلي les albums لينس elle va faire un genre de réédition de toutes ses chansons, ça va sortir en 2020. Azul Mara Flawen, donc qui est aussi musicien, روح à فرنسا avec Massa Bouchafa. Massa Bouchafa, ça fait des années, il y a une série de Kira. Voilà, donc je suis très très fier de l'accompagner à la Gale Canada pour les 2 dates. Donc thème Zoliti Montréal, la deuxième de Gale Québec. Et surtout, je voulais remercier le public de Rohan Swatas. C'est une chanteuse qui mérite. Elle mérite d'être accompagnée. Voilà, donc le Farah, je nous connais en tous les cas, ça a un bon moment. J'espère que le public aussi. Je remercie Thanina Prod, Rachid et Dahvia. Ils nous ont bien accueillis, on est bien accueillis. On a passé un bon moment. À discours, الفروحة كميجي إن شاء الله. الغاشية كميجي surtout. ولك الحسين يعطيك الصحة طاس شويه كتخدم بغيت تزلي تقبايليت طاك مازال لي زارونجور ميوزيسيان امكتيني لي تالونتيو ميوزيسيان ان شاء الله شنو تقبايليت مازال هذه دار الزات استلمت الحمد لله لاباس. عجبك وانت ساقي في مغراياكي؟ عجبني. اش هادي نمتي ثاني نابرود؟ تنمرتي ما طاس. ازول فلام. ازول فلاون. امشتي لي غدا؟ لاباس عقلي فرحه غير ميد نروح غير ذاكير يميد بوم مسا بوشافا طاسي فرحه. ان شاء الله من كل بريد كيغير مرثايو 3 مرات ذوك السكواس خير تساوي مكا مسا بوشافا داوي موياض ان شاء الله ونفرحوا كيما راه اجمعينك. اسمي فميني؟ ايش؟ ما انيا ماتيلدا. يعجبك وانت ساقيت مغرب وسط؟ اش كيت فريمون. تولف انت سمدات مغربي القبايل نغالا؟ غاني ثيكوال. كيف لو بلوس بوسيبل فوالا. مشي فرحة متي كتم زورة نخدم ذيك بك ثم غراي عجبك الحالة مشي دوفهم ثم غراي. Ah oui, l'ambiance est chkit. Je trouve le rachis c'est vraiment cool. أزول فلاون ذاكي الوناس المزين كباك فاون دينا ثنمرت سوقي دي سوجد ثم غرايقي ذاني سفرحان مسبو شفا استغزل عمريس شناين ينازورنا كنت مورايقين تمورا القبايل تمورث الفراني عميروش ذاكي غورنا لي ميوزيسيان
تنمرت من ستوس دا سرا مع تيلين تمغري ونسي هذا ساون نونكوراجي لي زارتيست إذ لسا قبيلة ذي مغور سرما هذا غني المزيان تيزيوني وداكوين زران سيد كان دوال سنجد كان سموزغوث نزوان تمورث وننا تنمرت نون ثيلي زري بالميديا تنمرت نون ستوس دا مازال فريدي ذول امنو غيتكمل تنمرت. أزول فلاون أزول فلاون أمك تسليم تعجبون نشوف مغراياكي عجبك الحال مليح الملال دوك الحباب دي مولان دا تمورت صافي بليزير عجب الحالة يلها تكون صحة مغراياكي اوني بيان كونتون حالة مليحة شطحنا زهينا قصرنا سي اكستراوردينير دينا يعطيكم الصحة وقاعد يورغانيزين ليفينمون ياكي نكوني نساد الساقي غاس إلى وين يخصن مي سير ثاني مغور داغان طونك إلى لي فور لا الغاشي فغان أنا افونسي قبايليتنا أندو ثالث ذاتي يدون أقلا غيدون ما كيستحق ما أقلا يدون كنا أزول فلاك يدلو الناس أنا الجوهر أزول فلاون لا سلامينا أمك تسليم أقلا لاباس سيرتو ما كيرزم ثمرة دونك أقلا تربية يعطيكم الصحة وي قرزمة ثمرة يعطيكم الصحة كونيك سبونسورز انت مغراياكي كونيك زنزين لي بيي comment vous trouvez ça? On trouve ça vraiment c'est magnifique puis c'est pour une première expérience. Nous on s'implique pour vendre les billets mais on veut surtout rendre service à toute la communauté kabyle de Québec. Les événements Yagi, ça a permis à tout le monde de se retrouver en quelque sorte. Donc, de milieu familial. Nous avons avec plaisir. Avec aussi le Qvaïl. Donc, mais surtout, on remercie beaucoup Thanina Prod à travers tout l'effort qu'elle a fait. Donc, c'est grâce à elle que tout ça a eu lieu. Et puis évidemment les invités, Hanan, Massa Bouchafa, c'est connu, hein, c'est tout un plaisir de l'avoir ici. Donc vraiment pour avoir contribué un petit peu, ne serait-ce que modestement à cet événement, qu'il ait lieu cet événement. Là, vraiment, on est vraiment très contents.
Azul Flower. Azul. Donc, vous êtes marocain, c'est ça? Chtila Khveili. Bah, bienvenue chez nous. Comment vous trouvez ça? Franchement, c'est bon. J'aime beaucoup ça. C'est la deuxième fois que je viens ici avec Smaïl. Que vous venez dans une fête kabyle? C'est magnifique. C'est vraiment. C'est bon, mais merci. بسيط ورده مزيان ورده مزيان ولا تدنا شويه كان المنبوث يدك ودن voilà. Chtila كيف تفهم غراياكي ما سابو شافها مشيو ندعجب. Ça va, l'ambiance, ça va très bien. باش ثاني مثلا نابرو تكتب دورتار داوين شناي غير كيباك نكوني ما نوفات تكمل اش ثاني كنا ان شاء الله ونيماري بيان دسنا مكتسنا رموريال وسي تسنا ذاك ورنا والحاجه يسفرحن. Merci, Merci ça. Bonne soirée. Dans le fond, c'est l'épicerie Deli Universel. On est situé à la place de la Cité. Ça fait une année depuis qu'on a acheté l'épicerie. Donc on est là aussi, c'est comme une passerelle aussi, c'est un lieu de rencontre. Les Algériens en général, et puis les Maghrébins. Donc on est là aussi peut-être pour apporter quelque chose de chez nous, pour vous, pour nous aussi. Et puis مرحبا يسون à tout moment. Merci Noël. شام دينار وقد يسنك ديك الساقيني ذي الكيباك وفرحة تصمي ولا لصات شهور. ثاني بير ميديا ميرسي افو. نغني الرايس